تومنا قبطي سينود نبعلهم سي اب تحت تتصعنو نايت منغست سلازخونوت قدم زهبو دغف زنبرو كان زوم ناي ابنا انطنيوس جروب اب دغز قالسو نعوم كمان دغف كغبرو لما يكالون شنكواي ان منغستي اسميعوم كساك غبرو سلازي زي كون ነገር አይነ حواوس سلازفلطو اذا منغستي እቲ መንግስቲ ናይ እቲ ስርዓት ናይ ኤርትራ ጥቡቅ ዝምድና እዩ ዘለዎ ምስ አልሲሲ ብሰንኩ ዋላቶም ናይ ኮፕቲክ ቤተክርስቲያን ዋላቶም ሲኖድ ነቶም ናይ አብነት ኒውስ ግሩፕ ዳርጋ ገዲፎሞም እዮም ክሕግዞም አይካሉን ተጽዕኖ ብመንግስቲ ስለዝተገበረሎም ስለዚ አይና حواوسሶ ከም ዝበልኩኩም እቲ መቃለሲ ሰይድካ ስለተዛረብካ እዞም ካህናት ሕጂ ክዳ ዋላ መሻይኻትሲ كرانهم تخدينهم ناي تي بهلاوي توصو زسمعوا نجر يلن تسررها لومي تكنولوجي ايو تسرح مبر كم قدم نتابوت ولا نمشايخ ولا نقششتي كبرت لزلوهم اخبيرهم ناس قداي فتحوا مالتا يكون نو تتارجت نتا ايو اني سير معناتو ازكو انتايو UNHCR ناي رفيجي UN ناي رفيجي organization يو اتناتو سرح دماني رفيجي كيساقيو نرفيجي محجاز مستن هاجرات سممع غيروم اب هافتا هاجر كوفي بلو ولا بدقه خوينوم كمان تزعنوا لهم سو تارجت كون زلو UNHCR امبر مشايخ منقروس ابنا منقروس ابل الشيخ دليل كا زخون نجر يخونن سو تي براكتيكالي كسرح زخل نحنا تبايتالو تويتر يا سو او نعرض او نبر عيوتي تنجر نتوم اتنشن نت غدايت كسمعو زلوم انا خنفلق زلنا بعال انتونيو غوتريس بعال زي حدش نا UNHCR هاي كوميشنر ناي قبطي UNHCR تالكن قبرهم زلنا السوم يوم مس منغستي كوفي لهم كزراربو زخلو بيكوز سمم علوهم نتوم اب تعداتيهم عقبا زحاتتو ريجستر زغبروهم ناتوم بروتكشن كوهاو زغبوهم UNHCR ابو ولا UNHCR ون ابو مهلاوم ان فرحيهم زنبرو اب عد ديمقراسي اندحر كوينهم صقم يبلهم توعل وعليو اب كم زي اب سالسي علامات جن ميو اندابليهم سرحو كم دلايوم دلديلهم سي ازي جبر كل كلونهم ذاتس واي كل جزء ني هيد كورتر ني جينيفا انا صحف كل جزء بجينيفا غير زخيد نافتي لوكال مناتم توم لوكال ستاف مبزحتو كرداكم سكيورتيهم ابنا UNHCR اوفيس سرحو لوكال ستاف مبزحتهم ناي صطتا ناي تعديهم حبريتا كو غليلهم كون يلهم مزاتوهم نعنا زغدسنا يكونن مخنياتهم جن كنفلطوم علنا من ابو انتي يسرح سلازي اتزاد اللي حجي اتم كتصحفو تخلو نبي UNHCR صحفو بكم دبدابي بايميل بقاله اب تويتر دماني بقصالي او يتصحف اب تويتر بتعمل باورفولي كلهم على منغستي ابو يوم زلو تم بريزيدنت ناتهم ناي تويتر اكاونت علو بعلهم ذنب نويح سلازي كونه سلازي ابوي كسرح زلو كوين نسمع نبر سئلنا كساي نغبر سبما you know what practically active كوينهم كسرحو زخلو سبات 100 سبات يوم زدلي ولا 5 سب كمان اخولي مخناتو متايو تي كمي غيركا تارجت كاتوقع تفلق زلك امبر مصيخنا يزوخا وي مصيخنا يجدركا ايكونن انت غيزي قديمنا خيدولو مستغيزي اينا خنسغم زلنا سو ابزنا يزي غداي حجي اب تويتر نعرض ابو تصنيحنا تويت نغبر انا اندحر تويت غيره ريتويت غبروا اسهم تويت انت غيركم دماني اندحر ريو انا ناتي غداي مسل ناي سبع مسلات سبسل زخونكو رينتي قنقوا اندحر كساي كبرا تعراري ابيلبتنا هنا برينسيبل نتقملو غيرنا ريتويت غبر اندحر سماميعلو ريتويت غبر تزيلا تعراري ابيل تويت غبر سو كمون دحر غيرنا معالتاوي لو معالت سونيو the whole week كمون غبر معالتاوي كم تجبرنا تزحشة عمنا جبسي إمباسيتات كتقولوا دلهم دماني دولوا مترع صبويو أب فورين أوفيس أب جبسي تويت نعومون أفت تويت يأتوهم هجين تاهم تجبروا نايتي فورين مينستري
ሚኒስተር ሽምዶ ትረኽቡ ናቱ ትዊተር እንታይ ኢልኩም ጉግል ትገብሩ ናቱ ትዊተር ዓድ ትገብርዎ ራይዶ ከምኡ እንዳገበርካ እዩ እቲ ክሳይ ዝግበር ብኸምኡ ንስራሕ ኢና ኣም ሹር ኢት ዊል ቢ ፍሩትፉል ስለዚ ኣነ ምስቲ ባይታ ዘሎ በቲ ዘሎ ሓበሬታ ብኡ መጠን ሕጂ ትዊት ዝገብር ዘለኹ በቲ ዘለና ሓበሬታ ሴክሹዋል ቫይለንስ ኣሎ ሬፕ ክኾኑ ኣለው እግሮም ኣካላቶም ይቃፀል ኣሎ ብማይ ውዕይን በዚ ከምዚ ኣሲድን እሱ ኣሎ ቶርቸር ግበሩ ኣለው ዲፖርት ክኾኑ ኣለው ይእሰሩ ኣለው ሶ ዞስ ኣር ዘ ፖይንትስ ራይዶ እተን ቀንዲ ቀንዲ ፖይንት ኢና ሳይኮነን እዚ ይግበር ኣሎ እንደገና ሕጂ ሓንቲ ትዊት ገብራ ኣለኹ ናብ ኤርትራን ኤምባሲ ይውሰዱ ኣለውኒ ዲፖርቴሽን ፕሮሰስ ክግበር ኣሎ ቢኮዝ ትማሊ ይመስልኒ ክልተ መኪና ሙሉ ወሲዶሞ ማው ትራቭል ዶኪመንት ለሲፐሲ ይስራሓሎም ነይሩ ስለዚ እቲ ኤምባሲ ኦፍ ኮርስ ደስ ብሎ እዚ ደኣ ምክንያቱም ውግእ እንድሕር ከፊቶም ሕጂ ዝመተሎም ሰብ ክደልዮም ግድነት ኣብ ውሽጢ ድማ ይፈልስ ስለዘሎ ንደገ ካብ ደገ የእትዮም ከዋግእዎ ስለዚ እሱ ዝግበር ዘሎ ኮይኑ ስማዕኒ ነዊሕ ግዜ እዚ ኤልሳ እታ ትዊት ናትኪ ኣበይ ክንረኽባ ንኽእል ዝብሉ ኣለው ኤልሳ ጭሩም እያ ትብል ኤልሳ ጭሩም ኦኬ ኤልሳ ጭሩም ኢልኩም ትረኽቧ ትኽእሉ ኣብ ትዊተር ኤልሳ ጭሩም ሕጂ ይገብር ኣለኹ ሓደ 3-4 ከገብረ ሕጂ በቃ ንዑ ሪትዊት ጥራሕ ግበሩ ራይዶ ኣብኡ ንንፋዕ ቴንክ ዩ ኤልሲኖ ቴንክ ዩ ሪትዊት ክገብረ Give me 1 minute, please. Elsa, thank you so much. Give me 2 minutes. جمال هبوس كان لبرنس كحراي. سلام نقولاتكم سلام إلسا. أب تويتر basically قالنا هاشتاج الله. training لهبنا عن سبات نقول لهم سبات ناتي كم يقرأ تويت قبله تايرك بوست قبله كم يكومنت صحفه كم نتي بانشر بحال أو أكاونتهم كيف بلاشوا evidently artificial intelligence هم تجبر content click to post click ترى يقرأهم سي post هان قبله هيت صحفه كيف بلو هيت تعبوا نزم كلهم سبات بتصوعين صباحكي including كارؤوس سباتون important تخونوا تاك تجبر مسجات معات ready يدلوا link ينهبهم click يم تجبرها it's very easy كل تسمون قلنا لنا مجمرة معنا 8 سنوات يوم حجينا بساسة 5 نهار مع وليد الله كوم دا بريد غزر بساعات يتسبنان فتوتنا له في تويتر عرفتي هاشتاج protect refugees in Egypt كنا تصحفكي we can track your message نقدر وانا كنت مسي او شو مستنات في post engage نقدر نخدمنا everything is ready سبي دايما تدله the information تعمل تزرع عقلنا even at pressure at government كما قلنا نقبل مجمعها متي minister كم جمعنا كم general manager كم major general بحالهم عامون تاكن government لنا CC office UNHCR إلينا صالح إذا حدش والعراق February جمعة so on كلاتهم مالتي allow تناتكم حيلي ما تشوفهم كليك من بار وين كان مستي نحن نجودنا join قركم بزح كذي وسدني أما أنيكم 10 minutes وديك أخذت لها تويت غيرو سبسي just like 1 second there repost تقبرو that's it أفرح من عراقي so well أفرح بتحدث عفات الله